مصنوعی دمغلق پاسا سردار اختر مینگل قیادتا ڈاکٹر محرم بلوچ و ایدگاہ زال بولانی رہائی واسطہ بلوچستان نیشنل پارٹی زہر شانی نندانگ برجاہیں زہر شانیاں گارو بیگوائے مردمانی کولا ہوار بازی مردم ہوارا نندانگ کے شرکے چا تران کنانا سردار اختر مینگل گشتر کہ بلوچستان غیرت مند زال بولا تذکیر کنک دیے گئی یہ رویہ ناقابل قبول اور ناقابل برداشت کسی برات کسی پیت کسی بچ بے گواہ کنک بھی ترگ مگا اشیا عابد گناہگار بلوچے بلوچستان مفتوحہ دمک او غلام سمجھک بھی چریشیا ادم اچ قانون نیز اختر مینگل اے ہم گشتر کہ میں گورا مذاکرات واسطہ با اختیار وقت تک ما آہاں دو روچے وعد داتک سردار اختر مینگل لوٹ کو تاکہ ڈاکٹر محرم بلوچ آوار ایدگاہ زال بول زتریا کنے بی بیاں اگانا مزال بول او چکا گو ہوار کوئٹے نمگا لوگ مارچ کنے مصنوعی دمغلق پاسا سردار اختر مینگل قیادتا ڈاکٹر محرم بلوچ و ایدگاہ زال بولانی رہائی واسطہ بلوچستان نیشنل پارٹی زہر شانی نندانگ برجاہیں زہر شانیاں گارو بیگوائے مردمانی کولا ہوار بازی مردم ہوارا نندانگ کے شرکے چا تران کنانا سردار اختر مینگل گشتر کہ بلوچستان غیرت مند زال بولا تذکیر کنک دیے گئی یہ رویہ ناقابل قبول اور ناقابل برداشت کسی برات کسی پیت کسی بچ بے گواہ کنک بھی ترگ مگا اشیا عابد گناہگار بلوچے بلوچستان مفتوحہ دمک او غلام سمجھک بھی چریشیا ادم اچ قانون نیز اختر مینگل اے ہم گشتر کہ میں گورا مذاکرات واسطہ با اختیار وقت تک ما آہاں دو روچے وعد داتک سردار اختر مینگل لوٹ کو تاکہ ڈاکٹر محرم بلوچ آوار ایدگاہ زال بول زتریا کنے بی بیاں اگانا مزال بول او چکا گو ہوار کوئٹے نمگا لوگ مارچ کنے